نظم، دا شام نا چراغ نی اسس۔ شاعر کوئی۔ خنتویسن دنو حسن حیران کروکو، کہ توبے خنتہ رشک کے، غزال خنتہ خرام استان دے، جگنو خنتہ دوست کیتہ، چشمہ خنتہ سلے ہرتہ، مش مرے خاک نتے کن تہ، بلسم رنگ ہلے ایان تہ، پھل سینگار کننگ ءِ ہیل کے ایان تہ، شام استار پرغے ہار جوڑے کن تہ، چنبیلی خواہش کے زلف اکن تہ، نگین دریاب نا ہور تیکن تہ قربان مرے، ہندنو شوخ اس ئس۔ خن تے باور بتوکہ کہ تغ اس مف، ہندنو حسن اس ئس۔ ہندن معصوم معصوم ہراکہ اسٹیج نا تے، دنکہ دیر اٹی معصوم آ گلاب ہرک تینے۔ دو ئنا تینا گلاب ءِ گند کشاکہ، کنا دم ساکت مسکہ ساعت اس۔ انگبین گلاس نا دیک مسرہ اونا جوڑ تیان، کاغذی او پچ بیناسس حسن نا خاخر نا۔ پکراج اس اسک کہ رغک دوتا تہ خننگارہ۔ کنے نظم اس پاننگ نا فرمائش مس۔ او راہی مننگ اسک کہ ای لوز بے وفا ءِ پاریٹ پدی ہرا۔ ای نظم آن ہمو شعر آتے خواناٹ۔ ننے شمع کریس ہشنگن نی کاسہ ہائے بے وفا۔ دیر پرک آتے چراغ آ الیک ہشنگر ہائے بے وفا۔ انتئے کاسہ شاعر بے زبان مریک، نہ اونا خیال خیال سلیک، نہ اونا جمال جمال سلیک۔ تبسم اونا دا اشعار تیا کنے جوان لگا۔ کنے خوشی دادا مس کہ او توس نظم ءِ کنا بنگ پدی ہنا۔ کنکہ خط اس الاسس لکھاسس، اے شاعر، اے حسن تراش، اے خیالات ہرا، اے است آتا چراغ۔ ننے تینا شعر آتا لوز کریس یا اسیر کریس، دا شام ہمیشہ یات برو نا پن اٹ۔ ننا ہم محفل سے نا دعوت آ بر، انتظار مرون۔ ای است ٹی پاریٹ، دا شام نا چراغ نی اسس۔